BBC تግርኛ ዜናን እዋናዊ ሓበሬታን ሒዙ ሕጂ ይጅምራሎ። ዝኸበርኩም ሰማዕትና ንፈነውና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። ጥዕና በለይ ዝኸበርኩም ተኸታተልቲ ፈነወ ሬድዮ ቢቢሲ ኣብ ናይ ሎሚ ሶሎስ መደብና ሚኒስትሪ ሕርሻ ኤርትራ ወራራ አንበጣ ይረአ ስለ ዘሎ ሓረስቶት ቀልጢፎም ምህርቶም ክእክቡ ሓቲቱ። ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ናህሪ ዋጋታት አንበጣ ንምምካት ዘድሊ መሰረታዊ ናውቲ ባቶም ኣካል ሓረስቶት ትግራይ ዳሆነ ተጀረደ ኣዛ ድኳን ኮፍ ኢሎም ኳስ ዛለም ጽዋ ዋጋ ተሸጥና ግን ጽቡቅ እዩ ዝነበረ ዋጋ ሸጥን ካፍ ማሕበረ ምክታር ተተለይ ኣብ ትግራይ ምብጻሕ ዘካይድ ዘሎ ኣብ ኢትዮጵያ ላዕለዋይ ሓላፊ ክራይስ ግሩፕ ፌደራላዊ መንግስትን ክልል ትግራይን ናይ ጠለብ ፍልል እዩ ዘለዎም። ኣብ ኣውሮጳ ኣጋጢሙ ዘሎ ደክሲ ኮሮና ቫይረስ ዝምልከትን ሓጸርቲ ዜናታት ዝዕለትን ክህልውና እዮም። ምክትታልኩም ንዕድም። ኣብ ኤርትራ ሓደገኛ ወራራ አንበጣ ይረአ ስለ ዘሎ ሓረስቶት ቀልጢፎም ምህርቶም ክእክቡ ተሓቲቶም። ሓረስቶት ኤርትራ እቲ ብኣዝዩ ሓደገኛ መልክዕን ስፍሓትን ተኸሲቱ ዘሎ ወራራ አንበጣ ጉድኣት ከይወርደሎም ምህርቶም ክእክቡ ሚኒስትሪ ሕርሻ ኤርትራ ጻውዒት ኣቕሪቡሎ። ብመሰረት ሚኒስትሪ ሎም ዘውፅኦ ሓበሬታ ካብ ዝሓለፈ ቀዳመ ሰንበታት ሒዙ ኣብ ዞባ ደቡብ ንኡሳት ዞባታት ዓዲ ቀይሕ ማይ ዓይንን ጾሮናን ዕስለ አንበጣ ተራእዩሎ። ሓይልታት ሰራዊት ኤርትራን ህዝብን ብኽኢላታት ሕርሻ ተሰንዮም ነቲ ወራር ንምምካት ይሰርሑ ከም ዘለውን እቲ ሓበሬታ ይጠቅስ። ኣብ መጻውን ተኽእሎ ተኸታታሊ ወራራት አንበጣ ዓቡ ምዃኑ ተፈሊጡ ስለ ዘሎ ከም ወትሩ እዛት ሓይልታት ምክልኻል ኣብያተ ጽሕፈት ምምሕዳርን ሕርሻን ድልውነቶምን ውዳቤታቶምን ብምጽፋፍ ንሰራዊት ህዝብን ክኢላታት ሕርሻን ዘጣመረ ውሁድ መኸተ አንጻር ወራራት አንበጣ ድልዋት ክኾኑ ሚኒስትሪ ሕርሻ ብጥብቂ ኣዘኻኺሩሎ። እቲ ወራር አንበጣ ካብ ኢትዮጵያ ዝተገረ ምዃኑ እውን ሚኒስትሪ ሕርሻ ገሊጹ። ኣብዚ ዓመት እዚ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ዝተራእየ አንበጣ ምድረ በዳ በብግዚኡ ክምከት ምጽንሑ እቲ መግለጺ ይጠቅስ። ብትሽዓተ ጥቅምቲ እቲ ሚኒስትሪ ኣብ ዘውፅኦ መግለፂ እውን ኣብ ልዕሊ 3,000 ሄክታር ብማንዋል ሞተራይዝን መካይንን ተደገፈ ዕውት ምንጻግ ጸረ ባልዕ ይካየድ ከም ዝነበረን ብተሳታፍነት ሰራዊት ህዝብን ክኢላታት ሕርሻን ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ከም ዝኣተወ ጠቂሱ ነይሩ። ቅድሚ ሳምንቲ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ዝተራእየ ዕስለ አንበጣ ናብ ዞባታት ደቡብ ምብራቕ ማእከልን ምብራቕን እቲ ክልል ተዘርጊሑ ኣብ ልዕሊ ዝራእትን ኣግራብን ዕንወት የውርድ ኣሎ። እንተኾነ ነጋዶ ነቲ አንበጣ ንምምካት ኣብ ዘድሊ መሰረታዊ ናውቲ ናይ ዋጋ ወስኽ ስለ ዝገበሩ እቶም ናብ መኸተ ወራር አንበጣ ዝወፈሩ መንእሰያት ነቲ ንዋት ንምግዛእ ከም ዝኸበዶም ንቢቢሲ ገሊጾም ላያን ጽጋብ ተወሳኺ ኣለዋ። መንኣሰይ ትግራይ ዝራእቲ ሓረስቶት ንምድሓን ኣብቶም አንበጣ ዝተረኣየሎም ከባቢታት ፀሓይ ክሳብ ተዓረብ ብርቱዕ ድምፂ ጥሩምባ፣ ርችት፣ ጩግራፍን ካልእ ድምፂ ዝፈጥሩ ነገራትን እናተጠቐሙ ነቲ ዕስለ ከባርሩን ዘራእቲ ክዓጽዱን ለይቲ ለይቲ ድማ እቲ ዕስለ አንበጣ ኣብ ዝዓረፈሉ ቦታ ኬሚካል ክነጽጉ ምውዓሎም ምሕዳሮም ኣብ ገርሁ ሓረስቶት ካብ ዝኸውን መዓልታት ተቆፂሮም። መንእሰይ ስምዖን ገብረ ኪዳን ካብቶም ናይ ውልቀ ናብርኦም ገዲፎም አንበጣ ንምምካት ዝወፈሩ ሓደ እዩ። ዝኽእል ዘበለ ኩሉ ነቲ ዕስለ ንምምካት ዝከኣሎ ኣብ ዝጓየሉ ዘሎ እዋን ነጋዶ ኣብ መሰረታውያን ናውቲ ወሰኽ ምግባሮም ዕንቅፋት ከም ዝኾኖም ይገልጽ። ርችት ለምሳሌ 182 ንገዞ ነርና ኣብዚ ደሞ አንተ 15 ርችት ብ300 ገዚና መቐለ 354 ቀኒ ማዓፂድ ኣጋጣሚ ትማሊ 55 ገዚና ንጎ ኸይዶም ዝኾኑ ቆልዑ ክሕግዙና 100 ተባሂሎም ተመሳሳሊ ፍሽካሎም ማዓንተ ወላ ዘርና ኢና ሃሙ 250 ነሰመና ነይሩ ዘርዘም 50 ገይሮሞ። እዚ ወሰኽ ዋጋ ፈለማ ኣብቲ ክልል አንበጣ ካብ ዝተረኣየሉ ግዜ ንድሓር ከም ዝጀመረ እዩ ዝሕብር። ሕዚ ርችት ሃሙ እዩ መጀመርያ አንበጣ ተራእየሉ ካብ ተዋለ ግዜ ደቂ 2-3 መዓልቲ ኖርማል እዚ ብክልተ ስራይ ክልተ ንገዞ ነርና ካብ 350 እስከ 4 ተጋሙ ጭራሽ ካብ ትግራይን ከአዲስ አበባ ወኪላት ይልኩልና ብ250 ርችት ከብል ሕዝቦ ኣብ ቀዳማውያን 10 ለሙሉ ሰዋት እዮም ውስናት እዮም ሲያት ማሓይሻ ያዛ ማዓጢድ ይንታ የክልለ ሳቶም ኣካል ሓረስቶት ትግራይ ዳሆነ ተጀረደ ዋላ ኣብ በረኻ ወጥዮም ሃማና ይሓግዙ ኣዛ ድኳን ኮፍ ኢሎም ኳስ ዛለም ጽዋ ዋጋ ተሸጥና ግን ጽቡቅ እዩ። ኣብዚ ጉዳይ ምክትል ሓላፊ ቢሮ ንግድን ኢንዱስትሪን ትግራይ ኣይተገብረ መድህን ተወልደ ቢሮኹም ነቲ ዝተረኣየ ዘይምዕሩይ ወሰኽ ዋጋ ኣብ ምቁፅጻር እንታይ ይሰርሐሎ ንዝብል ሕቶና ክምልስ ከሎ መብዛሕትኡ ማተርያላት
سواء بلدنا الجنارة لهنا إذا إحنا جاوسخوا يقولوا بدلنا قلبي قاعد الرتيب جوه ويشجعنا قلبي ونجارة يكون تحت النار وسخنا لي لازم نزيد مقصر وانتظم وزلوا صعب تبغى يزيد ودرسوا شكل نجارة ما حاورنا عايزين نقطع سكنا نقطعنا زين سنا يرتشت نجارة درسوا شجعنا نيرنا ومتاز بدنا له حد كل اللي تجدي يزيد مستوى محاورون تراهدينا تحت خيرهم شكل جبرهم زلوا نسمر داعنا لنا لا يزيد واحد بيجي نحنا إنه يزيد حتى يقول معناته شنك وقاخذ السخط نزحت هرب سو خاصة بالله الله يجيك لنا في على حق زي بدنا نسوي حق زي ولازم نقارن ونزينا أخذ جورن أنا أسد بنا وراءه الشيء كم زل وقت نحن نسمع حوارنا كنا نمبر تشكل تواجه حكم بو تجانا يكونن يكون سجل خو تجانا نواجه فاتني كم بيرو نقدن إندسترين نعم قصار حلفنت لزلكم إذا أبزخونلو زاقات أمزيات تطعمخا زحتر في المركب تريوتات كله خلوسي نزي قلتو سقمتو الموساد كرلي يزبل كرتاتات سلازل عليهم وكل حدث هذا خلت تفلوا بتزلت تفلوا هذا هاو استجانا من الحركة ما فعلوا ساعة استلزلوا وانا توقف دكتور يتزعله ونحن هنجور جدنا هذا الكوميدي بتزين وراء شيء كل شيء من كات محاورة مكتر اشتغل انت داسو تكبره وزي غيرو مس انت عينت سقمتات يوم زوسدو مالتيو سجع شغالين من تنتلها تقدرون تنتلها قالوا لنا الحق وديكاون استر بخالن قطعات وقطع ثاني لعلو حلافي انترناشنال كرايس جروب اب اثيوبيا ويليام ديفيسون مس لعلوت حلفتن تقام تسلفتاتن كلل تግራይ ንምዝራብን ምስ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ዘለዎም ፍልያት ንኽርዳእን ኣብ ዝሓለፈ ሰሙን ናብ ትግራይ ከም ዝኣተወ ሓቢርና ነርና ሪፖርተር ቢቢሲ ትግርኛ ግርማይ ገብሩ ዘራሪብዎ ዊልያም ዴቪሰን በቲ ኣብ መንጎ ክልል ትግራይን ፌደራልን ዘሎ ፍልሊ ይጅምር እዚ ረዚን ነገር እዩ ኣብ መንጎኦም ዝነበረ ርክብ ኣቐዲሙ እውን ሓርፊፉ ይጸኒሖም መንግስት ፌደራል እትናይ ትግራይ ባጀት እንተቆሪጽ ወድማ ናብ ዝኸፈ ነገር ከዓርግ ከም ዝኽእል የኽርዳኽ ኢለ ዘለኹ ምክንያቱ እዚ እንተኾይኑ ብወገን ትግራይ ከም ኩናት ምእዋጅን ካብቲ ፌደራላዊ መንግስቲ በሓይሊ ከም ምድፋእን ገይሮም እዮም ዝወስድዎም እዚታት ከዓ ኣዝዩ ዘተሓሳስብ ሓደገኛ ነገር ከየስዕብ ዘሰክፍን እዮም ክልቲኦም ሓይልታት ፍልያቶም ኣብ ጣውላ ብዘተኽፈትሕዎ ክፍቱን ኣለዎም ዊልያም ዴቪሰን ኣብ ዝሓለፈ ወርሒ ትግራይ ኣብ ዘካየደቶ ክልላዊ ምርጫ ንምርኣይ ናብ ትግራይ ኣብ ዘምርሓሉ ዝነበረ እዋን ኣብ ማዕርፎ ነፈርቲ ቦሌ ናብ ትግራይ ከኣቱ ተኸልኪሉ ምንባሩ ብምሕባር ኣብ ኢትዮጵያ ዘለዋ ኩለን ተቃውምቲ ሰልፍታት ንኽፉት ዘተ ድልውነት ኣለዎን ኢሉ ከም ዝኣምን ይጠቅስ ፌደራላዊ መንግስትን መንግስት ክልል ትግራይን ልክዕ ከምተን ኣብ ካልኦት ቦታታት ዘለዉ ሰልፍታት ናይ ጠለብ ፍልሊ እዩ ዘለዎም ከምቲ ካልኦት ሰልፍታት መራሕቶም ካብ ማእሰርቲ ወፂኦም ኣብ ምርጫ ክሳተፉ ዝጠልቡ ዘለዉ ሕወሓትን ኩለን ሰልፍታት ዝሳተፍሉ ዘተ ክግበርን ናይ ሓደራ መንግስቲ ክቀውምን እዮም ዝጽውዑ ዘለዉ እዚ ከዓ ዓብይ ጠለብ እዩ ዊልያም ዴቪሰን እቲ ኣብ መንጎ ፌደራልን መንግስቲ ክልል ትግራይን ዘሎ ወጥሪ ብኸምዚ ዘለዎን ተቐፂሉ ክልቲኦም ብምጥሓስ ሕገ መንግስቲ ካሰሱ ስለ ዘለዉ ናብ ኩናት ሓድሕድ ከየምርሑ ስክፍቲ ከም ዘለዎ እውን ገሊጹ كبرى سمعتنا تكتاتل وزلهم فنوريدي بي بي سي حصرت زينات زعلت كسمعكم سودان 335 مليون دولار كحسان تخفيلا كان مزقب دقفتي شبرا أمريكا خسرز مهانا بريزيدنت أمريكا دونالد ترامب أفليتو قدها مستر السودان عبد الله حمدوك اتجنزبنا بأمريكا 5000 انتخوني تقبلنا زبل مرقا قص قنا 5 يرخبو تزاريبو سودان أبشعن شعات 293 سنة نشبرا كابزمولا هاقرات تبهيلا أم مزقب سفيرا لعلوي بيت فرد بروندي ني بريزيدنت نبر بير بويا نحلفت فريدو ود 7 عامات بويا قدمين زنبر بريزيدنت ميلكوير ني باي قنصيلو تبايلو تفريد زلو اتي كسي كنصغو صنح بويا ابز اوانزي فللوخ حبرت افريقيا معرب افريقيا خويني يسرح مهلاوي فلت كالوت 15 اززت سراويت تركبون سبسلطان نبرون استفلالي ناي معسرت غزي توسين لهم الله اب ديمقراطياوي ريبابليك كونغو لعلي 1300 اسرات كاب حدا بيت مأسر تهديمهم اتي ام برعاوي كتما بيني استفصم هدما اسلاماوي عطوق دحر زكايدو متقعتي يقاطيمو اتعطوق بجله اب قيدن زنبرو ابالاتون مفتاح نتمتقعت خمس فصمو كنتيبا نايتا كتما تزاريبو
مرحي تقام سلفي جيني سيلو دالين ديالو أبتي بسنبس تخايد قداما يزور مرجع خمس تعوت فليتو انت هنا كومشن مرجع تهاجر دمسيغنا يقصر كمزلون من تعويتو زبلنا يمقلا سلطان ناتو مخانون قليس الله كورونا فيروس يلن كبل صنعي فلوت يوكريناوي نطافي محبراوي ميديا بعل مويا هنصت اكالات بكورونا فيروس ميتو ابسلس تقلعو زخونه ودي 33 عامت ديمتري ستروزوك نموداتا غزي ام انستغرام 1.1 مليون زخونه صعبتو ابزحل بزصحفو صحف يقريتا كتنققكم يدلي انا ون كساب زحمم كوفيد يلن يزبل نيرك بمبال نحادغنيانت نايت فيروس امين الله أبناء مودات مدبنا إحنا لنا زخبركم سمعتنا أبزبزعة هجرات أوروبا دكسي لبدا كورونا فيروس يقاتم كمزلو أبستفل عليه معلتات كنحبر سأني إحنا هنا إتم مخنيات انتايو وقت دو شللت الناس والاس كالق مخنيات اللو أب يونيفرسيتي لندن سكول أوف هايجين أند تروبيكال ميديسن تحقاقازي بروفيسور كومون أبزحجوان بزعبا كوفيد 19 مصنع تزكايد دلو دكتور خالد بشرى الزراري من يلنا مجمرتا تيست خبر كله نفوليا سبعة راح يزبر نبرن هوسبيتال ذاته هجيجن نخلو يو تيست خبر زلو زحمة زي كونه ولا زناي كوميونيتي ستاديز بحالله كما يجري خيدي الرابح له زي فيروس نمفلات سلازي بز مخنيات بزحي بالحجي قند خانيتي كلا اي جديد زمتنا مخنيات كاتي ريستريكشنز قدابات زنبر نجارات نصو سلازي تلع عليه نابنت كم بارات مخفات رستورانتات بيت مرتات مجمار زيتات كم زلعل غيرو مالت كابزو وصاي منالبات ناشللتنتنا يسب كخنت اساسرو نخل دينا مغنياتو تي اورح 3 ورح 4 زنبره طنقاقات حجي دغدل زلو خين يسمعك اسخا موياوي كم عينت عزبتات لكدي هو نسوتي عندي مغنياتو كيكون خيليو بحفشا جن تي زنبره ريستريكشنز سلازو طلع على غنا تي فيروس كي تصغط كله سابرس كيكون كله كم እንደገና خبقس تقايلوتي ناي سبات شللتنت حدون ترى تصايتون كخون يخيل كبعل امريكا اندحر يوم زمرجات تحايزو حجي كتابت كجمر مخانو جلس تقصلو قاطعمتات علمو سخاون افتي مس كوفيد تحاز افتنا مرمر كفل سلازلخه تسفاتات علو دي زناي كداي مدهانيت وي كتابت هو عجتي ابناي كتابت زلو متنعاتي زكايدو هم زبلوا ولا تن كامبانون انفولف فين زلو ابزي وان زخمت ترامب زبلو خدالو خمزي كእል ወይ ድማኒ አሳልጦ ብዘሎ ወይ ብቁልጡፍ መንገዲ አፕሩቫል ክርከብ ክንሓትት ኣይኮናን ከም ትግቡ ኢና ክንከይድ ኢሎም ማለት ስለዚህ ኣብዚ ቀረባ ዋንሲ ትጽቢት የብሉን ማለት ወላተ አፕሊኬሽን እቲ ቫክሲንሲ ከም መድሃኒት ክወሃብ ይፈቀደልና ኢሎም ሕጂ ከመልክቱ ከም ዘይደልዩ ሓቢሮም ሓደ ካምፓኒ ከም በዓል ፋይዘር ዝባሃሉ ማለት እዩ ስለዚህ ኣብዚ ዓመት እዚ ዳርጋ ኣይክንጽበየኒና ማለት ስለዚህ ቲ ቫይረስ ምሳና ምንባሩ እንድሕር ዳይ ተርፎ ኮይኑ ስጋብት መድሃኒት ዝርከብ ሰብ ኣብ ዘለዎ እንታይ ዓይነት ጥንቃቐታት ይክገብር ዘለዎ እቲ ቫይረስ ክነፍር ወይ ድማ በዓሉ ክኸይድ ስለዘይክእል ንሕና ኢና ንሕግዞ ዘለና ካብ ሰብ ናብ ሰብ ክመሓላለፍ ንሱ ኸኣኒ እቲ ቅድሚ ሕጂ ንገብሮ ዝነበርና ማስክ ምግባር ድዩ እዚ ሶሻል ዲስታንሲንግ ምርሓቕ ዝበሃል ብፍላይ ከኣኒ ኣብ ውሽጢ ገዛ ዘይምር خاب بزحي زيتات كنقصلو لنا تنغبرو دلنا ايدكا محصاب كالون كمزي دخون عينت حمام ملكت كنرخو لنا اب غزانا خوف كنبلال لنا نوتسي يبلنا حقنا منغست طرح زي كنا فرينا نغدفو نعانا متعناناون بيتسبنا مسارحتنا نخل سلازخونه بزتقا على متن نفس وكف سب تي زتوهابو ممرحي خكتل يزبلانه زنا اوروبا مسناي وقتي اتاساسيروم زغلصو سبات الله بزي سغاب حجي زلو مرمر زي كورونا فيروس مس وقتي تاساسر ديو كمي تريو سخا كساب حجي كومو زبال مصنعتي تغيروسي زاكبنا احازات يلن جن كمزناي فلو عين طباي كري خلي زبل امنات الله انتاي كل غزيه مبزحت غزيه تقري مزخون سب كل غزيه اب غزا يزرخب اب دغا يرخب اب غزا عند حرت الرخب ببزح كونكا تي فيروس بقليلو خاب سب نابسب باير يكون دروبلتس كم حلالف يخيل اب زياده اب قرو وان ديو كم حلالف زخيل ايكيلن حجهم فلطينا ابزي زمص زلو زوينترز حجن اتو زلنا زحلي مالت ازي زمسكن دكتور خالد بشرى
كبرات تختاتلتي فنور راديو بي بي سي نلوم زدالنا يا مدبات نزي مسل نيرو توسخوا وانا وزعباتات المركبة مربب حبريتنا www.bbc.com/تقرنيا كمونا من فيسبوك أدراشانا بي بي سي نيوز تقرنيا ختكتاتلو بمزخر مسوا هاديت مدبات لاين سقاب كيلا تكنيك ديفيس ماسارو مساخم زمسغو هابتم اللي وهانسي صباح بتمساسات ساعات بستفل تحسوا عن الرغبينا سسنا يوابخم عسل سلام سفونا ليتي دعان هدرو